دلاں کوں جوڑ ݙیساں۔ امید ہاں میں رکھدا جے دلاں کوں جوڑ ݙیساں، چس جے نہ آسی یارو اسٹیج چھوڑ ݙیساں۔ وعدہ ہے میݙا پکا، ہوشیار تھی کے ٻہسو، نندراں کھوڑ ݙیساں۔ جیڑھا جاڳے او، جیڑھا نندر کترا میں اکھیں بھالے نے سو ٻولے میݙے نال۔ بلند آواز نال۔ ذری ڳیس تاں مطلب پرچہ تھی ونڄے ادا۔ بلند آواز نال کہہ چھݙی یار، سبحان اللہ۔ میݙا پیارا بھرا میݙا ہک شعر پڑھدا پیا ہے کہ میکوں شوق ہے شوق سݨاوݨ دا۔ میکوں شوق ہے شوق سݨاوݨ دا، جے میں شوق مٹاواں جاڳسو سہی۔ ہݨ ٻولݨے۔ میکوں شوق ہے شوق سݨاوݨ دا، جے میں شوق مٹاواں جاڳسو سہی۔ اصحاب رسول دے ناواں دے جے میں نعرے لاواں جاڳسو سہی۔ اصحاب دا دشمن دشمن ہے، اوندا کفر ݙساواں جاڳسو سہی۔ ہونجا سچ کوں انجم مرچاں ہن، جے میں سچ سݨواواں جاڳسو۔ حسین بندگی دا ناں ہے یارو، نہ سر دے وچ ہے، نہ ساز وچ ہے۔ نجیب اللہ، حضرت اقدس، توجہ ہوسی کہ حسین بندگی دا ناں ہے یارو، نہ سر دے وچ ہے، نہ ساز وچ ہے۔ حسین جنت دا ہے شہزادہ، حسین بندگی دے کاز وچ ہے۔ حسین نانے دا دین بچاوے، حسین کنبہ وی آ کہاوے، تے چڑھ کے نیزے قرآن سݨاوے۔ حسین زہرا دے دل دا جانی، حسین نانے دے ناز وچ ہے۔ توجہ، حسین قاری قرآن لوگو، حسین جنتی ذیشان لوگو، حسین نانے دا لال ہے، تے چوسی جائے ہے زبان لوگو، حسین سنیاں دا بادشاہ ہے، حسین بلبل ریاض وچ ہے۔ حسین بلبل ریاض وچ ہے۔ حسین کون ہے، اے کون ڄاݨے؟ حسین والیاں توں پچھ گھدا کر۔ حسین کون ہے، اے کون ڄاݨے؟ حسین والیاں توں پچھ گھدا کر۔ حسین سجدے اچ سر کٹایا، حسین اڄ وی نماز وچ۔ حسین سجدے اچ سر کٹایا، حسین اڄ وی نماز وچ ہے۔ تے عمر جھئیں عادل دی ڳالھ پچھدیں کہ جس دا اڄ تائیں اثر ودا ہے۔ عمر جھئیں عادل دی ڳالھ پچھدیں، عمر جھئیں عادل دی ڳالھ پچھدیں کہ جس دا اڄ تائیں اثر ودا ہے۔ او بیوہ دے گھر تے پاݨی بھردا تے ݙیندا پارے شہر ودا ڳئے۔ تے شینہہ تے ٻکری اے رلے راہون، تے شینہہ تے ٻکری اے رلے راہون، تے بھاویں نالے نہر ودا ہے۔ عمر کوں بھونکݨ توں پہلے سوچیں، عمر دا جیندا نوکر ودا ہے۔ عمر کوں بھونکݨ توں پہلے سوچیں، عمر دا جیندا نوکر ودا ہے۔ ایویں ݙو ٻول ترنم دے وچ، کیونکہ بھائی مفتی قیصر